شرپداراں، مئے مروچیگیں مراگش بلوچی زبان ءَ رجانکاری ءِ ارزشت ءِ سرا انت۔ و اے سرحال ءِ سرا مئے گوما گپ و تران کنت واجہ ڈاکٹر بیزن صبا۔ واجہ ڈاکٹر بیزن صبا بلوچی ءِ رجانکاراں چہ یک شریں رجانکارے و آئی ءَ دگنیا ءِ شریں گدار زرتگ و بلوچی ءَ رجینتگ انت و بلوچ ءِ دیما آورتگ انت۔ بیائیت مروچی چہ ڈاکٹر بیزن صبا صاحب ءَ بلوچی زبان ءَ رجانکاری ءِ ارزشت ءِ سر ءَ سرپدی زیریں۔ جی واجہ ڈاکٹر بیزن صبا صاحب، ما شمارا وتی مراگش گند و گدار ءَ وش آتک کنیں۔ منتوار واجہ شمئے باز۔ ڈاکٹر صاحب، تو بلوچی ءِ یک رجانکارے ئے، تو مارا و مئے چاروکاں پیسرا ہمے سرپدی بدے کہ رجانک ءِ جند چیا گوشنت و یک لبزانکے ءِ تہا رجانک ءِ ارزشت چی انت؟ باز مہربانی واجہ، شما کہ است مرچی وتی دیوان ءِ توکا مارا موقع دات کہ گوں شما کمو گپ تران بہ بیت۔ واجہ رجانکاری کہ استیں بلوچی ءَ کہ رجانک ایشرا گوشاں، اے لفظ رجینگ ءَ گوں ایشی تعلق ایں۔ اور اگاں ما دومی زبان ءَ ایشی ءَ بزاناں تو لاطینی لفظے ءَ چہ ایشی بنیاد یا بنکی ہما کہ ما گوشن کہ گرنچ ایں یا ایشی ربط ایں یا ایشی تعلق ایں چہ لاطینی زبان ءِ یک لفظے آ گوشن ٹرانسلیشیو۔ ٹرانس ءِ مطلب بزاں یک چیزے ءَ را یک جاگہے ءَ چہ، او لیشیو ءِ معنی گوازینگ، مطلب یک چیزے ءَ را چہ دومی جاگہ ءَ گوازینگ۔ رجانک انچو ما بلوچی گوشاں پیشا، مئے نیمگا گوشتے کہ مش آئی ءَ کہ استیں چیانا جتا، ہما کچلانا جتا، آپ ءِ توکا کتا، دیر ءَ بعد ہمے مشک ءِ مود لڈتگ انت تو ایشی ءَ کہ استیں یک ہما مشکی ہمے پوست ءَ مشکی رنگ زرتا۔ تو یک چکسیں پروسیسے، چکا دراجیں عملے ءَ چہ بعد کہ استیں اے مشک ءَ کہ توکا ما آپ وراں، آپ سرد بی، وش بیتیں۔ اے پروسیس ءَ بعد کہ استیں، ما چہ یک پوستے ءَ چہ یک مشکے جوڑ بوتگ۔ تو اے گپ ءَ اگاں ما معنی ءَ اگر ہمے رجینگ ءَ و رجانک ءَ چہ بزوراں کہ واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ ایشرا اے معنی داتگ، شاید آئی ءِ مقصد ہمیش یا دگرے، من پکا نیاں، بلے من ہمے سرپد بنت کہ رجینگ سکیں گرانیں کارے۔ تو گوشت ایشی ارزشت چی ایں؟ من گوشت ایشی ارزشت سک باز ایں۔ مروچی ما نشتگاں، ما تیوگیں دنیا ءِ بابت ءَ سرپداں، ما فلسفہ بہ بی، تاریخ بہ بیت، علم و زانت بہ بیت، یک سائنس بہ بیت، یا انچو کہ ما گوشن کہ زبان و لبزانک بہ بیت، ایشانی زانگ و دربرگ ءِ بنیادی وجہ ہمیش انت کہ ما دومی زبانانی لبزانکاناں وانتگ، بلے آئی ءِ وانگ ءِ بنیاد ہمے بوتگ کہ رجانکاری ءِ راہ و رہبند ءَ رجانکاری ءِ وجہ ءَ چہ مئے کرا اتکگ و سر بوتگ انت۔ تو انو اگاں ما زاناں، دین ہم بچاراں، مذہب ہم بچاراں، یا ما اسلام ءَ بچاراں، ما قرآن ءَ بچاراں، اے دراہ کہ استیں رجانکاری ءِ بنیاد ءَ اتکگ ءَ مارا آہانی اصل مقصد و معنی ءَ مارا سرپدی رستگ۔ جی واجہ۔ جی ڈاکٹر صاحب، بلوچی لبزانک ءَ رجانکاری ءِ ازم چون اتکگ؟ مارا شما ایشی ءِ راجدپتر ءِ سرا کمو سرپدی بدیت کہ رجانکاری مئے بلوچی لبزانک ءَ چون آتکا و چونیں دود راہبنداں چہ آتکگ؟ واجہ بلوچی لبزانک ءِ توکا رجانکاری کہ استیں ما گوشاں کہ اے ڈول آتکگ کہ وہدے مولوی خیر محمد ندوی ءَ اولی بلوچی ءِ مہتاک الس ءَ، پہل کنیت، اومان ءِ نام ءَ کہ شنگ و تالان کت چہ کراچی ءَ، اے واجہ ءِ مزنیں احسانے پہ بلوچی زبان و لبزانک ءِ ہاترا کہ آئی ءَ بلوچی ءِ اولی مہتاک ءَ را بندات کت۔ اومان ءِ درآہگ ءَ گوں بازیں نبشتہ کار، بازیں ورنائیں آ زمانگ ءِ طالب علمانی توکا اے حب و واہگ پیداک بوت کہ آ نبشتہ بکناں۔ جی۔ و اے نبشتہ واسطہ المی ات کہ آ بازیں دگہ زباناں چی ہم چیزاں بیاراں تو بلوچی ءِ توکا بدل بکناں۔ اے بلوچی ءِ ہما رجانک ءِ کہ استیں بنیاد چموداں چی بندات بیت۔ و اولی رجانکار ءِ بابت ءَ بازیں پٹ و پول کار گوشن کہ واجہ کہ استیں عبدالصمد امیری، اللہ آئی ءَ بخشش ءَ بکن، آ ہما مردمانی تہا ایں کہ آئی ءَ بلوچی زبان ءِ توکا اولی رجانکاری کہ آ میکسم گورکی ءِ یک آزمانکے پشومانیں جنین آدم ءِ نام ءَ آئی ءَ کہ استیں رجانک کتگ و بلوچی ءِ توکا آورتا۔ پدا ایشی چہ بعد کہ استیں بازیں مردماں کہ استیں اے پڑ ءِ توکا بور تاچی کتگ و آہانی باز منت و مہربانی کہ بلوچی زبان ءَ را آہانی سبب ءَ کہ استیں دومی زباناں چو کہ چیخوف ءِ ٹرانسلیشن کتگاں، آ گوشنت کہ واجہ عبداللہ جان جمالدینی، واجہ نسیم دشتی، واجہ حکیم بلوچ، اے کہ پدا رندتری دور ءِ گاں، بلے بنیادی دور ءِ مردمانی توکا واجہ شیر محمد مری و دگہ بازیں مردمانی ناماں گراں کہ آہاں کہ استیں بلوچی زبان ءِ توکا دگہ لبزانکانی کسانیں آزمانک، قصہ یا نبشتانک، ہمے ڈولیں چیزانا بدل کنگ و آرگ بندات کو۔ پدا رندترے دور ءَ کہ گیشتر وانندگیں مردم کوئٹہ ءِ توکا اتکاں، چو کہ ما بچاراں واجہ عطا شاد، واجہ ڈاکٹر نعمت اللہ گچکی، پدا حکیم بلوچ و دگہ ایوب بلوچ، دگہ بازیں مردماں، ایشاں دگہ بازیں رجانکاری کو کہ آیاں توکا خاصیں رولے ریڈیو پاکستان ءَ گت کہ اودا مردماں نیوز ٹرانسلیٹ کتاں، آ خبرانی بنیاد اتاں، بلے پدا ادا شتریں چیز ہمے بوتاں کہ ادا کسمانکاری بندات بوت و ڈنی چو کہ کسمانک و ڈرامہ دری زبانانی کہ استیں یک تہرے، آہرا بلوچی ءِ توکا آرگ بوت و گیشتر ہمے ڈنی آزمانک و کسمانکانا اے واجہاں بدل کت و ریڈیو ءِ زبان ءِ توکا آرتنت و عام مردمان تک کہ استیں ہمے رجانکاری ءِ سببا ڈرامہ و کسمانک ءِ دور ہم بندات بوت۔ جی۔ ڈاکٹر صاحب، یک رجانکارے ءَ را کجام بنیادی ہما ٹیکنیکسانی ہیال دارگی انت؟ ہو چونیں اڑ و جنجال دیما کایاں اگاں کسے یک زبانے ءَ چہ دومی زبان ءَ چیزاں بترینیت و برجیت؟ واجہ گوشن کہ بنیادی صورت ءَ رجانکاری ءِ چیزے راہ و رہبند ہم ہستاں۔ بلے آئی ءَ چہ ساری دو چیز باز المی ایں۔ یکے اش انت سورس لینگویج و یکے اش انت ٹارگٹ لینگویج۔ جی۔ سورس لینگویج ہما ایں کہ یک تو چیزے درچتگ و زرتگ و آہرا لوٹے کہ دگہ زبانے ءِ توکا بدل بکنے۔ نوں ادا دو چیز المی ایں کہ زبان زانتی ایشی توکا باز المی ایں۔ تو بزاں اے زبان ءَ ہم بزانے و دومی زبان ءَ کہ تو بدل کنگ ءَ آئی ءَ ہم بزانے۔ ادا دگہ یک لبزے کارمرز بیتی انگریزی ءِ توکا گوشنت انٹرپریٹیشن۔ انٹرپریٹیشن ہم یک قسمے رجانکاری، بلے آ چو لبزانکی یا نبشتہی رنگی ءَ نہ ایں۔ وہدے دو مردم گپ جنت تو دیستا کہ یک عربے نشتگ، یک چائنا والے نشتگ، یک انگریزے نشتگ، درمیان ءَ دگہ یک انٹرپریٹرے نشتگ کہ آہانی گپانا بدل کنت و آہانا داں۔ جی۔ بلے اصل رجانکاری آ سکیں گرانیں کارے۔ پدا گوشنت کہ لبزانکی رجانکاری ای و پدا گیشتر گرانتریں کارے۔ پرچہ کہ اولی چیز ایش کہ آ زبان ءَ تو بزان، پدا آ رائٹر ءَ را ہم تو بزان۔ آئی ءِ جندے بارہ ءَ تو شری ءِ سر سرپدی بگر کہ آئی ءِ فکر چی بوتا، آئی ءِ لیکہ چی بوتا، آئی ءِ دور چی بوتا، آئی ءَ کجام چیز ءَ را بیان کنگ ءِ کوشش کتا۔ جی۔ کسانیں چیزانی رجانکاری و ارزانیں، چونکہ یک کسانیں آزمانکے تو شما بدل کناں، بلے رجانکاری توکا گرانتریں کار وہدے کہ گڑا شاعری ءِ گے۔ وہدے کہ یک شاعری تو دومی زبان ءَ وتی زبان ءِ توکا بدل کنگ لوٹے، تو آئی واسطہ ترا باز کمکی فکری حوالہ ءَ سک باز میچور و سرپد بوگ لوٹی۔ پدا دومی تہرانی توکا چوکہ کاہاں ما گیشتر ناول کہ استیں بدل کتا۔ سے چار پنچ ناول کہ من ٹرانسلیٹ کتگاں، وتی من یک جہدے کتا۔ تو منی جند ءَ را اے مشکل دیما اتکا کہ بازیں انچیں ناولانی توکا انچیں لفظ استعمال باں یا کریکٹرانی نام استعمال باں یا جاگہانی نام استعمال باں یا انچیں چیز و سامانانی نام استعمال باں یا انچیں لفظ استعمال باں کہ آہانی بدل بلوچی توکا باز مشکل ءَ دست کپنت۔ جی۔ مئے کرا یک روایتے بوتا کہ مردماں گیشتر اردو ءَ چہ بلوچی ءَ ترجمہ کاری کتا یا رجانکاری کتا۔ ایشی ءِ دگہ مزنیں نقصانے بوتا کہ اگر ہمے اصل ہما ٹیکسٹ ما گوشنے۔ آ اصل ٹیکسٹ اگاں دگہ زبانے بوتا، مثال ءِ برا روسی ناولے بوتا، آزمانکے بوتا، یا جرمنی بوتا، یا دگہ زبانے بوتا، یا برے انگریزی ءَ ٹرانسلیٹ بوتا، پدا اردو ءَ ٹرانسلیٹ بوتا، نوں اتکا بلوچی ءَ رجانکاری بوتا آئی ءِ۔ تو آئی ءِ اصل تام شتگ۔ مئے سنگتے ہستیں ڈاکٹر ناگمان گوشی گڑا اے وڑیں رجانکاری ءِ مانا سرتگ۔ جی۔ سرتگ ءِ نان۔ جی۔ کہ آئی ءِ ورگ ءَ ہم دل مردم ءِ نہ کشی۔ نوں الم ءَ، نوں ما ہمے چیز ءَ منی جند ذاتی صورت ءَ ہمے سرپد بوتگ کہ اول سرا ما ہما چیز ءَ کہ رجانک کنگ ءَ اوں، ما آئی ءَ بوانی، ما آئی ءَ سرپد بہ بیں۔ پدا ما آئی ءِ ہما نبشتہ کار ایں، ہما رائٹر ایں، آئی ءِ بابت ءَ بوانی۔ پدا ما اے بوانی کہ آ کجام فکر ءِ مردمے بوتگ، چونکہ ما یک ناولے رجانک کتگ ات، آئی ءِ نام ات درآمد۔ آ البرٹ کامیو کہ استیں فرنچ زبان آئی ءَ نبشتہ کتہ ایشرا۔ جی ہاں۔ پدا آ دور ءَ آئی ءِ فکر چی بوتگاں؟ البرٹ کامیو یا ژان پال سارتر و دگہ انچیں مردم بوتگاں کہ آہانی فکر ءِ توکا ایگزسٹینشلزم بوتا۔ جی۔ بزاں آہاں ہمے تھیوری ءِ بنیاد ءَ وتی لٹریچر ءَ را دیما آورتا۔ نوں پدا ساری ءَ باید ترا ایگزسٹینشلزم سمجھگ لوٹی کہ اے چونیں لیکہ ءِ، چونیں نظریہ ءِ، ایشی فکر چی ءِ۔ پدا دگہ انچیں لہتے مردم ہستن کہ آ ماڈرنزم، پوسٹ ماڈرنزم، ہرچی کہ لبزانکی تھیوری و لیکہ و فکر و نظریہ ہاں، جی۔ آہانی بنیاد ءَ کہ ہستیں وتی تخلیق ءَ دیما کاراں۔ بلے اگاں تو اے چیزاں مزان ئے، گڑا تئی واسطہ کمے باز مشکل بیت کہ تو چہ طریقہ ایشاں دیما بیارے۔ جی۔ ہمے ڈولا فرانز کافکا ایں، اے درا مردم ہمے فکر ءِ مردم بوتگاں۔ رندترا نوں نوکتریں یک ناولے کہ ما رجانک کتگ 984، جارج آرویل ءِ۔ جارج آرویل ءِ بارہ ءَ مردم گوشن کہ ایشی ءَ سیاسی چی نبشتہ کتگ، گیشتر سیاسی ناول نبشتہ کتگ۔ و گیشتر ہما دور ءَ کہ چونکہ اے وت برٹش ءِ، انگریز ءِ، و ہما دور ءَ کہ استیں سوشلزم و ایش و آ درائیں چیز کہ دیما اتکگا، آ ہمے چیزانا پیش کنگ ءِ کوشش کتا یا ہمے نظریاتانا پیش کنگ ءِ کوشش کتا۔ بچار ناولاں یا اے ڈولیں چیزاں وقتی کہ دیما کاہاں تو کردارانی بلاہیں یک رولے بیتے۔ و کردار حقیقت ءَ اگہ یک حقیقت نگاریں ناول نگارے ہستیں تو ہمے کوشش کن کہ ہما حقیقیں کردارانا پیش بکن کجام یک طریقے ءَ۔ اے ناول ءِ توکا اسٹالن ءِ کردار زیادہ پیش کنگ بوتا، آئی ءِ زوراکی، آئی ءِ نظریہ، آئی ءِ فکر، و ہمے بنیاد ءَ کہ استیں، ایشی ءِ توکا کہ استیں زیادہ تر ہما اسٹالنی فکر و آئی ءِ ترندی و آئی ءِ کہ استیں سخت گیری و اے وڑیں چیز دیما اتکگ۔ تو گوشگ ءِ منی مقصد ہمیش ات کہ کجام مشکلات دیما کاں، مشکلات ہمے دیما کاں کہ اگر تو وت اے چیز ءِ سرا زیادہ موان ئے، ہما نبشتہ کار ءِ بابت ءَ یا ہما ناول ءِ ٹیکسٹ ءَ را بار بار موان ئے، اے سرپد مہ بے تئی واسطہ مشکل بیتے۔ جی۔ ڈاکٹر صاحب، شمئے نزا مئے بلوچی زبان ءِ رجانکاری ءِ ازم چکس محکم ایں یا چکس دیمروی کرتگ؟ و مئے گورا دنیا ءِ ہما کہ شریں و پر ارزشتیں کتاب ہستاں، آ مئے گورا رجانک بوگا یاں یا اناں؟ منی خیال ءَ واجہ اے ہما گپ انت کہ گوشی آرت ءِ توکا واد ءِ حساب انت۔ جی۔ مئے کرا ایش انت کہ ما درا کہ استیں چہ اے رجانکاری یا لٹریچر انچیں چیزے کہ ایشی گونا یک تئی کمٹمنٹ ءِ، وتی یک پکائیں وابستگی و سیادی لوٹی۔ جی۔ مئے کرا درا کہ استیں شوق، ہابی، زبان دوستی، محبت، ہمے زبان ءِ محبت ءِ بنیاد ءَ کہ استیں مردم اے کار ءَ کناں۔ گیشتر مردم کہ استیں اے کار ءَ نہ آں، یکے ڈاکٹرے، یکے لیکچرر، یکے پروفیسرے، درا پروفیشنل مردم آں یا نان پروفیشنل مردم آں، وتی روزگار ءِ گم ءَ گیشتر مردم گار آں۔ جی۔ اے تو انچیں چیزاں کہ ایشانی واسطہ بلاہیں ادارہ لوٹاں، بلاہیں ریسورسز لوٹاں، او ہما مردم کہ استیں ہمیشی سرا کار بکناں۔ بلوچی زبان ءِ بدقسمتی ایش انت کہ آہرا اے ڈولیں سہولت و آسرات ونی۔ نوں اگہ دو چار مردم وتی دل ءِ واہگ ءَ حب ءَ یک حدے ءَ تک کار کن، پدا ہما کار نیم شلونگی ءَ دیما روتیں تو پورا بوت نہ کن۔ کار و منی خیال ءَ مردماں کتگ، بلے ہما مردماں پدا یلہ داتگ۔ من ترا چونکہ بنکی دور ءِ مردمانی مثال داتاں، بازیں مردمانی کہ آہاں اے پڑا بندات کتگ ات کار ءَ را، بلے آہاں سرجمی ءَ ایشرا دیما نہ برتگ۔ جی۔ چیزے گچین آزمانک انچو دیما اتکگ اتنت کہ آہاں کتابی شکل ءَ دیما اتکگ اتنت۔ بلے مطلب ایش کہ دل سردیں کار نہ بوتگ کہ ما گوشن کہ اے ہر چیزے پڑا بوتگ۔ نوں اگہ لٹریچر ءِ چیزے ما گوشاں کہ رجانکاری بوتگ، بلے فلسفہ، تاریخ، سائنس، دنیا ءِ ٹوہ ٹوہیں انچیں کتاب ہستن کہ آ مرچی باندا کہ ہستے دگہ زبانانی توکا آناں بدل کنگ بوگ ءَ، آ بلوچی ءِ توکا ترا گندگا نیاہگا۔ ما گوشاں کہ یک آزمانکی، یک کسانیں ناولی ءِ بدل کنگ ءَ چہ کہ گوشاں بلوچی سیرلاپ بوتا یا سیراب بوتا، تو اے کہ ہستے تنینگتا ما ایشی ءَ چہ کہ ہستے منی جند چو آ ڈولا دلجم نہ ایں۔ بلے ما ہمے امیت کشن کہ نوکیں دورا کہ بلوچی ءِ ادارہ و بلوچی ءِ کہ ہستے بازیں یونیورسٹی کہ اگر جوڑ بہ بنت، مطلب، انت کہ بلوچی ادارہ، بلوچی ءِ ہما شعبہ تک و پہنات بہ بنت، تو اے پڑے سرا دیمترا ورناہانی توکا یک رجحانے اتکا کہ آ ایشرا بکناں۔ پدا انچو کہ پیسرا ما ہمے گپا را گو کہ پیشا اردو ءَ چہ بدل کنگ ءِ یک میلے یا ٹرینڈے بوتا، آ نوں مرچانا بدل بوتا۔ نوں مردم لوٹن کہ ما کوشش کنن کہ ہما اوریجنل ٹیکسٹ اگاں اود نہ بی، کم از کم انگریزی ءَ چہ چیزانا بدل کناں و بیاراں۔ جی۔ ڈاکٹر صاحب، تو انچوش کہ گپا اتئے کہ بازیں رجانک ءِ واسطہ شریں رنگا کہ کسے رجانک کنگ لوٹی، آئی ہاترا کمیٹی یا دگہ، مطلب، انچیں یک ادارہ لوٹی کہ اے چیزاں آ رجانک بکن۔ گڑا شمئے نزا انوں کہ بلوچی ہمے کہ رجانکاری بوگا ایں، آئی ءِ واسطہ انوں کجام ہما بنیادی چیز اژدری انت کہ بلوچی رجانکار ءَ یا بلوچی ادارہ آناں کنگی انت پہ رجانکاری ءِ ہاترا؟ ما ایشی سرا کمے فکر کتگ۔ بلوچی اکیڈمی چونکہ ما تعلق داریں، آئی ءِ کارگشاد ایں، اے وقتا ما ایشی سرا باز فکر کتگ و گپ کتگ۔ جی، جی۔ مئے اولی کوشش ہم بوتگ کہ ہما مردم ای تکا حب داراں، واہگ داراں یا آہانا کمے شوق استیں، ما بایدیں آہانا کمے دلبڈی بدیاں و بگوشاں کہ شما ای نیمگا کہ استیں گیشتر کار بکنے۔ دومی ما گوشتا ما یک انچیں سلیکشنے در بگیجاں کتابانی کہ آ کتاب بایدیں بلوچی توکا بدل کنگ بہ بنت۔ جی۔ مئے کہ استے اکیڈمی ءِ پیسریگیں کماش و مئے رہشون، مئے اکیڈمی ءِ کہ استے بزاں اے وقت ءَ کہ استے ہمائی ءِ جہدانی برورد ءَ کہ اکیڈمی اے اسٹیج ءِ سر ءَ واجہ جان محمد دشتی، آئی ءِ کوشش ہم ہمے بوتا و آئی ءَ مارا ہمے پنت داتا کہ شما اے ڈولیں کتاباں بایدیں کہ استیں بیاریں۔ و ہما کتاب کہ آہانی توکا بلوچ، بلوچی و بلوچستان ءِ حوالہ ءَ گپے یا انچیں چیزے دگہ زبانانی توکا بوتا، آ بایدیں بلوچی ءِ توکا آرگ بیاراں۔ جی۔ دومی چیز ایشیں واجہ، ما لوٹن کہ باید ہمیشیں کہ ما ڈنی اگاں چیزانا کاراں وتی زبان ءِ توکا بدل کناں، تو بلوچی ءِ چیز بایدیں آ ہم انگریزی ءَ و دگہ زبانانی توکا برگ بہ باں، تاکہ اے دگہ دنیا مارا ہم سرپد بہ بی۔ جی۔ و اے ردا منی ذاتی فکر ہمیشیں کہ بلوچی ءِ کلاسیکل شاعری اگاں کسے ایشرا انگریزی ءَ بدل بکن و بیاری، تو اے باز بہتریں کارے بی کہ آئی سبب ءَ مئے تاریخ، مئے کریکٹرز، ہرچی کہ جوان جوانیں کریکٹر بوتگاں، مئے راجی نفسیات، مئے کہ استیں مردمانی رومانی داستان بہ بنت یا جنگی داستان بہ بنت، و ہما ہیروز آ کہ استیں صحیح پیمیا دومی دنیا ءَ گوں آہانی پجاروکی بیتیں۔ جی۔ لہتیں مردم کہ استیں اے پڑا باز حبداراں و انگریزی آنی شریں تو کار ہم کنگا۔ انو بلکنا شما سرپدے کہ واجہ فضل بلوچ ہم پری زوتا یک کتابے ہم چاپ بوتا، جی۔ کہ آئی توکا آزمانک و ہمے ڈولیں، گیشتر آزمانک آئی ءَ واجہ منیر احمد بادینی ءِ سرا گیشتر کار کتا۔ جی، جی۔ تو اے چیز المی آں کہ بایدیں نہ ایوکا ما اے فکر ءَ بکنن کہ ما ڈنی چیزاں بلوچی آرگاں، تو مئے ہم انٹروڈکشن، ما ہم وتی پجار ءَ گوں دومی ءَ بکناں۔ لہتیں پاکستان ءِ توکا کار بوگا ایں، ترا معلوم ایں کہ اکیڈمی آف لیٹرز، اکیڈمی ادبیات، آئی توکا برے برے بلوچی ءِ لبزانک ءِ یا ادبی چیز اردو ءِ توکا بدل بوگا آں۔ جی۔ بلے انگریزی ءِ توکا بدل بوگ المی ایں، ما گوشاں فارسی ءِ توکا بایدیں بلوچانی کہ لٹریچر ایں، شاعری ایں بدل بہ بی یا عربی ءِ توکا بدل بہ بیتیں کہ مئے بلوچانی یک رابطہ ءِ و یک کہ استے مزنیں تعدادے عربستان ءَ کہ استے نندوکیں، خلیجی ملکان نندوکیں، تو آ ہم آہانی توکا وانندہ مردم بازیں۔ مسئلہ پدا ما کہ ادارہانی، مسئلہ پدا ما کہ تے مردمانی شوقانی۔ تنا وھدی ای شوق یا ای حب و واہگ مردمے توکا مہ بیتیں، تو ای چیز دیما نہ رواں۔ ما ہمے امید کشاں کہ مئے نوکیں نسل ورنا ای نیمگا کہ استیں گیشتر توجہ دیاں۔ نوں وانگ زیادہ بوتگ، علم و زانت زیادہ بوتگ، زبان زانتی و انگریزی زانتی ہم دیما بوتگ۔ تو بایدیں ای نوکیں نسل ورنائیں توکا ای چیز بیتیں۔ من گوشاں ضروری نہیں کہ تو شاعرے بہ بے یا ادیبے بہ بے کہ استیں تو لازم کہ استیں تو نوں ٹرانسلیٹ کت کنے۔ من گوشاں اے وانندہ مردم کہ آ انگریزی ءَ بلد ءَ یا آ زان ءَ، آ ہم بازیں چیزانا بدل کت کناں یا انگریزی ءَ چہ بلوچی ءَ آرت کت کناں۔ او اے کہ استیں یک پروسیسے۔ من گوشاں کہ ہر ٹرانسلیشن، ہر چیز میچور بہ بیتیں، کہ استیں صاف و سلاہ بہ بیتیں، ما گوشاں کہ پورا زبردستیں وڑیا دیما اتکا۔ ما گوشاں یک چیزے کہ استیں آئی را مردم ٹرینڈ جوڑ بکن، آ را دیما ببارتیں، و آئی چی ضرور شر شریں چیز دیما کیتیں۔ جی۔ ڈاکٹر صاحب، انو ہما کجام زبان ءِ لٹریچر کہ گیش بلوچی ءَ رجانک بوہگا انت؟ و ایشی سبب چی انت کہ زیادہ ہما زبانانی بوہگا انت؟ اے وقت ءَ من نگوشاں کہ کجام زبان زیادہ بوہگا انت، گیشتر کہ استیں منی ذاتی اگاں تو جست ءَ کنے، من تو گوشاں کہ ہما شریں کلاسک، ہما جوانیں لٹریچر ما بچاراں و روسی لٹریچر ایں یا جرمن ایں یا فرانسیسی ایں یا انگلش ایں۔ جی۔ اے کہ استیں، ایشانی توکا شریں ادب تخلیق بوتا، شریں ناول نوشتہ کنگ بوتگاں، شریں نبشتہ کار گوستگاں۔ نو چیغوف یا نمیری، ہر وقت زندگی۔ جی۔ آ چند سال ساری کہ استیں آئی آزمانکا مرچی ہم تو آگاہ ہاں بوانے ترا، آہانی توکا ہما شیرکنی، ہما خوبصورتی، آزمانکا را یک جوانیں کہ اگا رنگے داتا تو چیغوف داتا۔ پدا اگر تو دیما بروئے فرانسیسی ءَ بچارے موپسان ءَ، آئی ءِ کہ استیں وتی اسٹائل ءَ، وتی طریقہ ءَ، وتی نبشتہ کاری ءَ۔ ہمے وڑا البرٹ کامیو ءَ۔ پدا نوکتریں دور ءَ تو کائے لاطینی زبان ءَ تو بچارے گیبریل گارشیا مارکیز ءَ۔ آئی ءِ ناولاں تو بچارے کہ 100 ایئرز آف سالیٹیوڈ و دگہ انچیں بازیں ایشی ناول کہ استیں نبشتہ کتگاں کہ آہانی توکا جدید ادب ءِ کہ استیں رنگ و دروشم ترا گندگا کیتیں۔ تو اے ڈولیں چیز استاں، من گوشاں نبشتہ کار یا یک رجانکارے بہ بیتیں یا ہر کس بہ بیتیں، یک چیزے کہ ترا اٹریکٹ کنگا ایں، ترا وتی نیمگا کشگا ایں و تو ہمے گندگا ئے، اے منی زبان ءِ توکا کہ استیں وانگ بی، دوست دارگ بیتیں، تو آ چیزا کہ استیں باید ہمیش کہ مردم رجانک بکن تو بیاری۔ نوں بازیں سنگت ہستن کہ آئی شعبہ کاراں، چونکہ واجہ شرف شاد ایں، ڈاکٹر عبدالصبور ایں، او دگہ باز ہستن، شاید منی ذہن ءَ نام مئیت، بلے آہاں کہ، آ کہ ہستیں اے چیزاں چارنت او ہر کسی وتی سلیکشن ایں، وتی دوستی ایں۔ ہما چیز کہ آ دوست بوت، آئی ءَ را کہ ہستیں بلوچی ءَ آرگ، ایشی توکا ہچ بدی نیستیں۔ کجام یک زبانے بہ بیتیں، کجام یک لبزانکے بہ بیتیں، بلے انچو کہ تو ساری ءَ گپ ءَ ات ئے، من گوشاں تہنا لٹریچر نہ، بلکہ تاریخ ءِ، فلسفہ ءِ، او سرگزشت ءِ مردمانی، آٹو بایوگرافی، اے ڈولیں چیزاں۔ تو بایدیں کہ استیں اے وڑیں چیزاں ہم مردم بیارن تو وتی زبان ءِ توکا آناں کہ استیں شنگ و تالان بکنن۔ چونکہ تو یک تر مثال دیں کہ ہٹلر ءِ کتاب ءِ، ہٹلر، فلاں تاریخ ءِ توکا کہ استیں جنگ عظیم، دومی جنگ عظیم ءِ کہ استیں دور ءِ مردم ءِ، آئی ءَ وتی کتاب لکھتا، وتی کہ استیں قصہ نبشتہ کتگا۔ مہاتما گاندھی ءِ، آئی ءِ کہ استیں کتابے، یا تو بگوش کہ اے تئی افریقہ ءِ کہ استیں مزنیں نیلسن منڈیلا، جی۔ جی، او نیلسن منڈیلا ءِ کتابے، یا تو بچارے ڈاکٹر عبدالکلام ءِ کتابے۔ جی۔ دگہ انچیں ٹو ٹوئیں مردمانی کہ کتاباں کہ آہاں وتی بایوگرافی لکھتا، اے ڈولیں کتابانی آرگ یا فلسفہ ءِ سرا کتابانی لکھگ، ارسطو ءِ یک کتابے مئے کرا ٹرانسلیٹ نہ بوتا۔ ٹھیک ہے نا؟ تو اگر بچارے اولی سرا ہرچی کہ انگریزی ءِ توکا کہ مڈی اتکا، آ یا تو عربک ءَ چی اتکا، یا تو آ چہ کہ استیں لاطینی و گریک ءَ چی اتکا۔ سائنس بہ بیتیں، لٹریچر بہ بیتیں، یا ما بگوشن کہ میڈیکل سائنس ہم اگر مرچی گپ جاں تو آئی ءِ توکا لفظ ہم ٹوٹل کہ استیں عربی ءِ استاں۔ آئی ءِ توکا ترا عربک ورڈ گندگا کا، پرچا کہ عرباں اول سرا کہ استیں میڈیسن ءِ سرا کار کتا۔ تنیگا تک کہ استیں آنی کتاب کہ الشفاء نام ءِ یک کتابے استیں، ابو علی سینا ءِ، تنیگا تک آئی ءِ نام گرگ بیتے، ہر جاگہ کہ ذکر بی آئی ءِ نام کیتے۔ تو منی گوشگ ءِ مطلب ایش انت کہ اے ڈولیں چیز کہ استیں آ تاریخی مڈیاں یا میڈیسن ءِ مڈیاں یا ما گوشاں فلسفہ ءِ توکا استاں، ہر کوا مردمے ءَ را، ہر وانندگیں مردمے ءَ را کہ استیں اے وانگ لوٹاں، اے سرپد بوگ لوٹاں، و اگاں آ مناسب سمجھاں انت توکا اے چیزے شوقے یا حبے استیں یا اے کارا کت کنن تو آ ایشرا رجانکاری ءِ توکا بیاراں۔ جی ڈاکٹر صاحب، انچوش کہ ما سورس زبانانی گپا اتیں کہ کجام زبان ءَ چہ زیادہ رجانک بوگا ایں۔ نوں یک سوالے اے ہم پیدا بی کہ بلوچی ہرچی کہ رجانکار ہستاں، ہرچی کہ رجانک بوگا ایں، ما ہمے گندگ کہ آ مئے ہمساہگیں زباناں چہ بوگا نہ، چوش کہ پشتو ایں، فارسی ایں، براہوئی ایں یا سندھی ایں، یا ایون اگاں ہلیج ءَ نشتگیں بلوچاں آ چہ عربی، انچوش تو وت گوشگا ئے کہ عربی ءِ کرا گیشتریں ہما علم و زانت ءِ پڑا آیانی کرا بلائیں بلائیں لٹریچر ہستاں، مڈی ہستاں۔ ڈاکٹر صاحب، ایشی بنیادی وجہ چی کہ ما وتی ہمساہگیں زباناں چہ رجانک کنگا نہ آں؟ من نزیکا ایشی کہ ما آ زبان ءَ نہ زاناں، منی خیالا۔ ہرچی کہ نبشتہ کار، وانندگیں مردم کہ آ نبشتہ کناں، جی، جی۔ بگندے آ دومی، آ کش ءِ زبان ءَ انچو زیادہ واقفیت نہیں۔ براہوئی کہ بلوچانی دومی زبان ہے، آئی توکا کدی نہ کدی یک چیزے بدلی ترا گندگا کیتے۔ پرچہ کہ مئے کرا لہتے انچیں نبشتہ کار ہستن کہ آ بلوچی ہم زاناں و براہوئی زاناں۔ بلے براہوئی بلوچی چو کہ تب یک آں و آ لٹریچر توکا چو بازیں شاید فرقی گندگا مئے۔ پرچہ کہ تو وہدے کہ چیزے تو گشے کہ من آئی را وتی زبان توکا انٹروڈیوس کناں یا کاراں مردمان دیما، تو آئی نوکیں کلچرے بہ بیت، نوکیں روایتے بہ بیت یا نوکیں فکرے بہ بیت، تو آئی را آرگ ءِ کوشش کنے۔ البتہ سندھی یک انچیں دیما شتگیں زبانے پاکستان ءِ توکا کہ آئی ءِ توکا باز نبشتہ بوتا و آ کہ استیں انو وانگ و نبشتہ ءِ پڑا دیما ایں، آئی ءِ چینلاں، آئی ءِ اخباراں، آئی ءِ باز چیزاں، ایون سندھ ءِ مردمانی شناختی کارڈ ہم سندھی ءِ توکا نبشتہ ایں یا اسکول ءِ بنیادی تعلیم کہ استیں آہانا رسگا ایں۔ و بلوچ سندھ ءَ ہم سک باز آباد آں، اودا بلوٹاں، بلے چونکہ آودے آہانی رجحان صرف ایوکا سندھی ءِ نیما جوڑ بوتا۔ من گوشاں اے یک بلائیں خامی کہ مردم کہ استیں پدا وتی اصلی ماتی زبان ءَ چہ بیال باں و ہما زبان ءِ توکا رواں۔ من ترا یک مثالے دیاں، اومان ءِ۔ جی، جی۔ اومان کہ استیں، اومان و بحرین کہ استیں، اے ٹیما ما ہمے سرپد باں کہ بلوچانی بلائیں تعدادے اور آہاں اے حد آزادی استیں کہ وتی زبان ءِ دیمروی ءِ واسطہ کار بکناں، یک حدے تک۔ چونکہ بلوچ کلب بحرین استیں، اودا آ کار کنگا۔ اومان ءَ ہم سنگتانی چیزے ادبی تنظیم استیں۔ جی۔ او اومان ءِ توکا بلوچ، من گوشاں اے دورا اگر بلوچ جاگہے ءَ کمو وشحال تریں، شرتریں یا آزات زندے گوازیناں، تو آ اومان ءِ توکا۔ کہ اودا آہانا سلطان قابوس ءِ دورا چہ بگر انوگیں دورا ہر ڈولیں کہ استیں وانگ ءِ آزادی استیں۔ و اے ڈولا آہانی چو کہ اودا یک حسابے ءَ دومی ماتی زبان عربی ایں۔ جی۔ اگاں آ بلوٹاں تو آ شری ءِ سرا کہ استیں عربی ءِ توکا چیزاں بلوچی ءَ آرت کناں۔ بلے اودا یک دو کتاب ءَ چہ علاوہ من ندیستگ کہ کسی ءَ اے پڑ ءَ کار کتگ۔ یا و شاید آ کہ استیں اودا نشتگ انت و آنی ذہن ءِ توکا ہمے چیز است کہ بلوچی زبان ءَ را، چیزانا آرا گوں نبشتہ کنگ ءَ اے نیمگا آرگ ءِ واسطہ کہ استیں مارا، ما وتارا چیا تکلیف بکناں۔ شاید آنی ذہن ءِ توکا انچیں چیزے بوت کن۔ یا و ہمیش انت کہ شاید آ ہمے فکر کناں کہ اگاں ما اے ڈولیں کارے بکناں، بلکن اودے حکومت مئے سرا وش مہ بیت اے چیزا کہ بھئی عربی ءَ چہ زیادہ کہ استیں آ دگہ زبانی ءَ را اہمیت دیگا و زیادہ دیما برگا۔ باید و ہمیش انت، انچو کہ تو کہ ایشی سبب چی ایں و پرچا مردم کہ استیں اے ڈولا کنگا آں۔ بلے نوں سبب منی خیال ءَ ہمے بوت کن کہ حب و واہگ یا مردمانی زیادہ ہما کہ دوستی کم ایں، شاید اے یک سببے بوت کن کہ مردم زیادہ اے چیزا را دوست نہ داراں وتی واسطہ، یا زبان ءَ گوں آناں زیادہ مزنیں حبناکی نیست گوں وتی ماتی زبان ءَ۔ یا ہما دومی کلچر ءِ توکا نشتگ انت تو آ چیز ءَ را انچو اہمیت نہ دیاں۔ ہما مردم کہ بلوچستان ءَ نشتگ ءَ اگاں آ اے چیز ءَ بلوٹاں تو آہانی واسطہ کہ استیں مشکل ایں، پرچہ کہ آ کشے زبان ءَ نہ زاناں۔ پاکستان ءِ توکا مستریں چیز ہمیش کہ اے وڑ کنگ بوت کن کہ اردو ءَ اگاں یک چیزے ٹرانسلیٹ بوتا گڑا آرا بلوچی ءَ برے نہ برے مردماں آورتا، وڑے نہ وڑے آورتا، چونکہ سندھی آزمانک ءَ بھی ما گنداں، او پشتو ءَ باز کم ایں، او دومی کہ استیں پنجابی ءَ ہم کم ایں۔ گیشتر ہرچی بوتا کہ اردو لٹریچر ءِ توکا ہرچی نبشتہ کنگ بوتا، چونکہ آ دیما تریں زبان ایں، آئی ءِ کہ استیں گیشتر اردو مئے سرا کہ استیں ادا تو بہ سمجھ کہ یک حسابے ءَ زوراکی شکل ءَ موجود ایں۔ آئی ءِ چیز آرگ بوتگاں، مردماں بدل کتگاں، آ نبشتانک بہ باں، آزمانک بہ باں، یا ناول بہ بنت، اے ڈولیں چیزاں کہ استیں مردماں کوشش کتا آناں آورتا۔ بلے اے کش ءُ گورے ہرچی کہ تو زبان ءِ نام گے، آہانی توکا چوشیں خاصیں دیمروی نہ بوتا۔ و دگہ گپے اے ہم گوشگ لوٹاں کہ بایدیں فارسی ءِ توکا کہ ہرچی کہ جوانیں چیزے اتکا، آئی ءَ بایدیں مئے ایران ءَ نشتگیں بلوچ ہم بدل کت کناں یا بلوچی ءَ را فارسی ءِ توکا بدل کت کناں۔ اے دو زبان ءِ توکا شریں وڑے ءَ کار بوت کن و ایشی واسطہ کہ استیں مردمانی توکا ہمے سنچ، ہمے بودناکی بیت و ہمے لوٹ بیت کہ ما بلوچی ءَ را بایدیں عربی، فارسی ءِ توکا ہم بیاراں تاکہ آودے نندوکیں مردم ہم بلوچ ءِ تب، میل، بلوچ ءِ شاعری، لبزانک و تاریخ ءِ بابت ءَ ہم سرپد بنت۔